کنا، ای اینو نم تو جگر نا سوزش نا بارہ ٹی ہیت کیوہ۔ نمے آن گزارش ءِ کہ the video ءِ آخر اسکا ہُررے۔ السلام علیکم۔ کنا پن ڈاکٹر عبداللطیف رودینی ءِ۔ ای MBBS Punjab آن کرینٹ، FCPS نا ٹریننگ لیاقت نیشنل ہاسپٹل آن کرینٹ، معدہ جگر ٹی۔ ای نمے اینو جگر نا سوزش نا بارٹ پاوہ کہ جگر نا سوزش انت اسے۔ ننا میڈیکل ٹرمینالوجی ٹی دادے ہیپیٹائٹس پارہ۔ دانا وجوہات آک بھاز ءُ۔ ننا زبان ٹی مون انگا یرکان اور پوشکن انگا یرکان پاننگک تہ، یا زردوئی پاننگک دادے۔ داٹی ہرا ٹائما جگر ٹی سوزش مرے تو بندغ نا است خراب مریک، ارغ آ کننگ بفک، مچہ ہلکا پھلکا جان ٹی درد یا ہل ئنا کیفیت مریک۔ اور اوکا پد خنک پوشکن مریرہ اور چنکا پیشاب پوشکن مریک اور وخت وخت پڈ ٹی مچہ راستیکو سائیڈا درد مریک اور وخت وخت بندغ ءِ موشن بھی مننگ کیک داڑتو اوار۔ دادے نن اکثر ہراکہ شروع ٹی مریک، ایکیوٹ ہیپیٹائٹس پانہ اور ننا زبان ٹی دادے پوشکن انگا زردوئی پارہ۔ ہرا ٹائما دا ارے اسکا بیماری چلینگک اور داٹی جگر سڑک اور جگر نا تہٹی دتر، جگر سڑک اور پڈ ئنا تہٹی دیر جمع مریک یا بندغ دتر نا الٹی کیک یا نک دانا وجہ غان پھلائنگرہ یا دانا وجہ غان بندغ بے ہوش مریک۔ تو گڑا دادے مون انگا یرکان یا مون انگا زردوئی نا عام زبان ٹی پن ایتنگک۔ ہرا اسٹ نا بھاز مین ہراکہ وجہ غاک اریر او ہیپیٹائٹس بی اور سی اریر۔ ہیپیٹائٹس بی، سی دا دتر آن پھیلائنگرہ، سرنج آن پھیلائنگرہ، شیو کننگ آن پھیلائنگرہ اور ہراکہ نن عموماً زیل زور استعمال کینہ، تینا زیل آتے کاٹ کننگ کہ اراتے ٹی دا ہیپیٹائٹس بی، سی چیک مفک کس ئنا تو اسٹ ایلوڑان دا بھی زیادہ لگنگ کیک۔ ایلو لمہ غان چنا ءِ لگنگ کیک، ارے غان زائیفہ ءِ بھی لگنگ کیک، لیکن اوٹی چانس مچہ کم ءِ۔ دانا تشخیص امر مریک؟ دانا ٹیسٹ آک مریرہ، بھاز چنکو، بھاز آسانو دانا ٹیسٹ ءُ اور ہر جاگہ مریرہ اور ننا بلوچستان گورنمنٹ دادے فری آف کاسٹ ہر اسپتال ٹی مننگ ٹی ءُ اور کس تینا ہیپیٹائٹس بی اور سی ئنا ٹیسٹ ءِ کے اور دافتان بچاؤ امر مریک؟ بچاؤ نا، بی آن بچاؤ ہندادے کہ ہر کس تینا چیک کے، اگر اودے بی افک اور اونا پیدائشی ویکسین متنے یا اونا عمر 19 سال آن 60 سال اسکان ءِ تو او تینے ہیپیٹائٹس بی ئنا ویکسین کرفے۔ اور ہیپیٹائٹس بی ئنا ویکسین گورنمنٹ بلوچستان نا ہر ادارہ ٹی، ہر علاقہ ٹی موجود ءِ، تو ہر اسٹ تینے او داڑان کرفے۔ ایلو ارٹمیکو سی ءِ، سی ئنا علاج آسان ءِ، ہر کس تینا سی ئنا ٹیسٹ ءِ چنکا کرفے، اگر او تو پازیٹیو مریک تو اونا گڑا بھلا ٹیسٹ ءِ کینہ، اگر بھلا ٹیسٹ تا بھی پازیٹیو مریک تو اونا حسابا اونا مسہ تو نا علاج ءِ اور اونا علاج بھی بھاز آسان ءِ اور او ہمیشہ کہ ختم مریک۔ بی ئنا علاج مچہ مشکل ءِ۔ داٹی دا مریک کہ گڑاس بندغ ءِ نن علاج کینہ، گڑاس بندغ ءِ نن صرف ٹیسٹ کینہ۔ دا ہمو بندغ اور اونا ٹیسٹ ئنا زیہا ڈیپینڈ کیک کہ نن اودے علاج کین یا کپن داڑکے۔ اور دافتا مطلب کس تینا ٹیسٹ آتے کرفے اور علاج کرفے تو او جگر نا سڑنگ آن بچک اور اونا جگر کینسر آن بھی بچک۔ اور جگر نا ایلو ہراکہ دتر الٹی مریک، اوڑان بھی اور پڈ ٹی دیر جمع مننگ آن اور بے ہوشی آن او بچنگ کیک۔ اگر ہرا بندغ the condition آ بس تو گڑا نن اودے پانہ کہ او تینا جگر ءِ بدل کے، ہرادے لیور ٹرانسپلانٹ پارہ۔